دومینه میچ د بین هزاره مغول و شهید یوسفی فوتبال کلب که شروع شدنیه، در ټاس جاریه و د ای میچ که یک بهترین بازیگر از طرف مغول هزاره که بازی منه کیپټن محمود علی محمودی، منی هزاره مغول بازی نه. دیگه ایم یک خوب ټیمه، چند دانه سینیر پلیرا دره. دویمنه میچ آغاز موشه. د بین هزاره مغول و شهید یوسفی فوتبال کلب هزاره ټاون. اینا که سرخ وردی پوشیده شهید یوسفی فوتبال کلب. و امی رقم سفید وردی که پوشیده هزاره مغول که چند سینیر پلیرا منش بازی منه. دزی دویمنه میچ مهمان خصوصی یک از کونه پلیرا که د وقتای ازمو بازی موکد، کلاس فیلو منده، حسین داد استه که اینا کونه پلیر بوده، لیکن اینا دمو سانحه بیچاره زخمی شده. دیگه مهمان خاص اینا را جور کده امروز دویمنه میچ. حسین داد یک از خوب بازیگرا د زمان ازمو که بازی موکد، زمان اسکول بازی موکد، منی ټیم اسکول هم بود اینا. والله نعمت خان، بری خودون شم خبر دارین که حسین داد یک از کونه پلیر که مصطفی ایدی، اعلان میچ دیگه شروعات شی استه، اعلان شروع موشه. دهقان کلب سید آباد اولنه میچ خو بیخی یک طرفه شد، 6-0 شد. بخیر الطاف جگر، صبا میچ قربان گنا باشه. دیگه ډرا د بله نور بند شوی، شمو توخ کن که صبا میچ از کیه. اینی تماشایی‌ها ره شمو مینگرین که روز تا روز زیاد شده ریه. کپتن حسین داد امروز نه مهمان خاص ازی دویمنه میچ. میٹنگ بین الٹیم جاریه که چه رقم بازی کنی شهید یوسفی فوتبال کلب. دیگه امروز موسم بسیار خنوکه. عبدالهزاره اولنه میچ ره 6-0 شدک، شش گل دهقان کلب سید آباد و کدام گل نکد از طرف دیگه ٹیم، یعنی سٹار حسین آباد. زنده باشی غلام منتظر. دیگه شمو پس مو همکاری کنین، چینل از مو ره سبسکرایب، یوتیوب چینل از مو ره لایک کن، شیر کن که زیاد توخ شونه، تا که کم حوصله افزایی از مو شونه. دیگه مو بخیر در آینده در خدمت شمو مختلف برنامه ره میریم انشاءالله. والله هشت میچ بازی مونه، حتما پری کوارٹر فاینل باشه. کوارٹر موشه بخیال مره. هشت میچ کوارٹر فاینل. وعلیکم سلام محمد اسماعیل برار. علی الله پیشنه میچ دیگه 6-0 شد، دهقان کلب سید آباد شش گل کد و کدام گل نکد سٹار حسین آباد. اسماعیل لالای والا، دعای شمو شکر دیگه، فرسٹ کلاس ټیک ټاک. شمو چی احوالین؟ خوبین؟ بخیرین؟ جان شمو خوبه؟ زنده باشی غلام منتظر. عمران علی باتور، علیکم سلام. لالای دیگه نمیش مو د کویټه د سټیډیم، قیم پاپا سټیډیم شور موخوره دیگه. امید دیگه با ټیم شی تا حال بازی نکده دیگه، د امزی دویمنه راوند استه. صبح هزاره کویټه اکیڈمی هم خوب ټیم استه، میچ ازنا هم استه دیگه. ازی بعد تقریبا تمام شی خوب خوب میچ. ای فی الحال تازه شروع شده دیگه، تا حال 0-0. کپتن محموته، هاف لمبر وردی پشت، همیشه اینا هاف لمبر وردی موشه که منی نشنل تیم هم بازی هاف لمبر. امی رقم د انترنشنل تیم خبر ندارم که لمبر ازنا چیه، لیکن منی آل هزاره اینا عموماً هاف لمبر وردی پشت موپوشه. ذوالفقار برار امی که سفید وردی پوشیده، امی هزاره مغوله. و علیکم السلام علی حسین. ایان علی بخیالم شوخی مونی قدی لالای که بعد ازی امید کلب میچ است، ازی بعد خو میچ نیه. صبح میچ است. از موږ دماغ مغ د جای نمنده که میچ از کی از یاد موبره. اونجی بله نوربن ټی وی شمو توغ می‌تنی که اونجی لگیده بله پوسټر استه که میچ های از کی استه. بخیالم که نه، شهید یوسفیه. انشاءالله به امید خدا رضا هزاره تمام ره ترقی بیده. والله خو شروع ناک آوټ بود دیگه، یعنی دیگه خو کوارټر فاینل رسیده، خو حتماً ناک آوټ هی استه. هر کس کټ شونه دیگه، بس امو یک میچ اینا بازی می‌تنه. آن سرخای شی که هزاره ټاون والا. کارنر. هزاره مغول هم زینجی از مهرآباد استه. او. وعلیکم السلام علی رضا. والله حسن صادق اندازه شم است دیگه، توخ کنی که اندازه شم چقدر صحیح ثابت موشه که شمو دهقان کلب سید آباد ره د فاینل مینگرین قدی هزاره کویټه فوټبال اکیډمی. مگر یک روز بسیار بازی چینج موشه دیگه، توخ کنی که نه خوب ټیم است ویسه. او، بسیار خوب کوشش. نسیم رضایی. اولنه میچ خو بیخی یک طرفه شده. دهقان کلب سید آباد 6 گل و کدام گل نکده ستار حسین آباد. والله اینمی علی بابا است. علی بابا یه بخیالم. دا لمبر شمو نمی‌شناسم. علی بابا کیه؟ والله فرست ټایم که بازی کنه اینمی رقم. او، کارنر. والله دیگه زیبا تمام ټف میچ هم میشه دیگه، هر کدومش که برابر شونه والله خوب میچ میشه. خوب شما خبر دارین که 8 نمبر وردی عباس. کپتن فاول کد. گڈ پاس. کپتن محمود علی ماموته، محمود علی ماموته. امی شکر که یک وقت جانجوری، وقت خوشی مردم ره ملاو موشه که از یک دیگه خو احوال می‌گیره. والله د تو خو تمام بیکاره دیگه، صرف مرشد کار. اونا همیشه شور مخورن دیگه. دنیای دیگه چلده موره. د دنیا خیلی بیکار نیه اگر او کم سوچ کنه. Nothing is useless in the world. ابرار زیدی، ابرار فی الحال خو 0-0 است، اولنه هاف جاریه. هندبال. یا الله، او کپتن، کپتن دل شی بود، گفت همی تر شوټ دیم قد گلکی خاطی درونی پول ری کنم، مگر بسیار بال بود. والله دیگه نمزی 3-4 روز دیگه فهمده میشه فیوریټ ټیم کدام است. فی الحال خو امروز اولنه روز شه دیگه، ټیم هم تر منده است، ټیم که منده دیگه اور مو توغ نکده دیگه. مگر فی الحال که معلوم میشه دهقان سید آباد بسیار خوب ټیمه دیگه. دیگه ټیم هم توغ کده موشه که منی ازو ټیم کمبینیشن چی رقمه. یارا، برو بخیر. گڈ. اوه، لغد و کوما یک جای شده. رفری اشاره میده، میگه بال خالی، امور کم هوایش پر کید، دیگه بال بیندختین. کپتان محمود علی محمود هم بسیار، کل بازیگر بسیار آرام بازی منه. او برکت علی برار، فی الحال خو 0-0، اولنه هاف جاری، تا حال کدام گل نشده. والله واقعا محمود که استه بسیار خوب پلیر. او، نه، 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 لیٹ کدی، لیٹ کدی، لیٹ کدی کپتان. فرست ٹایم منیڈی. د ای میچ که استه رفری امیرویه. او، والله مختار حسین، جای تو خالی. بیشک اولنه میچ دهقان کلب سید آباد از 6 گل برده د مقابل استار حسین آباد. زنده باشی علی برار، خوش باشی. باز امی همکاری شمو قد مو جاری بمنه، انشاءالله مو امیتر لایو مختلف برنامه را برای شمو میری. دیگه شمو فقط امی چینل از مو را لایک کین، سبسکرایب کین، قد دوستا و رفیقا، فامیل خو شیر کید که مو را کم سپورٹ ملاو شنه، خصوصا یوتیوب چینل از مو را. والله مختار حسین، دیگه چار نفر د یک دفعه شمو لای کدین. بیشک امی مغول، هزاره مغول که سفید کلر وردی پوشته، امی مری‌آباد والا استه، مهرآباد والا. او ریباونڈ، او کپتان 8 نمبر وردی پوشته خوب چانس را مس کد از طرف هزاره مغول. بیشک که مختار حسین ده جذبه شم، حوصله شم می رقم محکم باشه. خدا شمو ره ترقی بده. والله قضیه باجه خنا وقت بگی بس کیماڑی طرفی تین تلوار رهی. بیشک مختار حسین، بیشک. او مردم خبر نداره، شما باید که شیر کنی قد مردم تا که مردم خبر شون از بازی شما مختار حسین برار. عمران علی برار، تا بالی 0-0، اولنه هاف جاریه دیگه. موسم هم زبردسته، هر دو ټیم دیگه تقریبا برابر معلوم شده حسابی بازی خو فی الحال. حالانکه منی هزاره مغول چند دانه سینیر پلیر هم بازی مونه که یک از مابین از اونا یک شی کپتن محمود علی محمود انټرنیشنل، او امیتر شهید صوفی فوتبال کلب کدام انټرنیشنل پلیر نداره مگر خوب بازی مونه. نه مختار برار، انشاءالله هم عکسای خو بلدی از مو امرای که موضوع بیتا شیر کنی تا که مردم شمو ره بشناسه و چون پلیر که استه سفیر قوم، قوم را ریپریزنټ مونه، بسیار کټه گپ استه که شما از طرف سویدن بازی کنی. فی الحال 0-0 استه، اولنه هاف جاریه. آف ساید. صرف تم بلکه مختار حسین برار هم توخ کنه، تجزیه خو بیده، خوب گپه. خو ولی خبر ندارم دیگه که شما می‌شناسین ټیمی شهید صوفی را، ما خو تر نمی‌شناسم که چون اگر خبر دارین بالکل بگین، نامای شی بگین. مگر خوب معلوم موشه، ټیم کمبینیشن شی خوبه. نعمتو، فی الحال 0-0 دیگه، اولنه هاف جاریه. او و بچه ره دیگه باجه شی میشنویم که قد باجه شطور آوازه برنه. یک شغل که در رهیه دیگه. آلی گینا باجه هم باجه نمنده، گاه خو امزو باجه آهنگی والا بود، آلی باجه پلاستیکی شده، مگر رقم رقم آوازه برنه. خوب بال بر کد. او. صرف تم یار خبر ندرم دیگه، هر کس که کرونا ره مگه رسیده خو، الدیز نرسیده. مو خو اگر از پرسان کنی نه کرونا ره مینگرین نه بارسلونا ره مینگرین. دیگه هر کس که مگه کرونا است و بلده شی است دیگه، بلده از ما خو اگر از پرسان کنی ما خو بالکل مان ندرم. ایتر نیه که ما بگیم وایرس حقیقت ندره، وایرس بالکل حقیقت دره، مگر ای رقم که میڈیا پیش منه بسیار اوور. دیگه اگر موبود، خدا نخواسته اگر موبود، دیگه امروز ایتر نمینگرین شما، امروز حالت چینج می‌شد. اگر از فضل خداوند دیده چقدر پروپاگندا شده دیگه، با وجود ازو پروپاگندا شما این امروز مینگرین مردم شیشته، والله اگه چیز باشه. یک چیز دیگه بگیم که د یخیا شونه بزی دوباره سربال نه، وایرس سربال مونه، چون یخ که آمد بس او اتوماتیکلی بس قنجغه خو مریضی ره میره، خصوصا فلو ره. دیگه بزور اگر شما نام بدین، ایجنڈا شده، جور شده که نام بده، بس او کار خو مونه دیگه. الان تو شتم مینگرنی که اقتصاد مردم د کجا رسیده و ازی کرونا وایرس که است چقدر مردم تا بالی مرده. شمو ڈیٹای زی ره بال کن، 0.02 نفر هم تا بالی نمرده د تمام دنیا. او، بسیار خوب چانس ره هزاره مغول باز از دست د پول لگید، قسمت از نایه دیگه. او. سیده بل دستی گول کیپر. ابرار زیدی هم تا بالی برابر است، اولنه هاف جاریه دیگه. بهترین موسم است و دویمنه میچ، اولنه میچ خو دهقان کلب یک طرفه بردک، مگر دویمنه میچ امی رقم معلوم موشه که زبردست مقابله، هر دو ټیما در اوورټیک مونه و شهید یوسفی فوتبال کلب هم خوب بازی مونه درو، خوب بازی نشون دیه. امی رقم هزاره مغول خو منه سینیر پلیر هم استه، اینا هم خوب بازی نه. نه، فی الحال خو درون گراوند که است از طرف تورنمنت کمیتی کدام کامنتیتر نیه، امزو خاطر ما امیتر است. حالانکه شعبه از من نیه، مقصد امیتر گفته رهیم دیگه، هر چیز ددان ما آمد کم بیش معلومات، کم بیش تبصره دیگه. مصطفی لالی، سکور فی الحال 0-0. طبعا گل نشده از طرف هر دو تیم. منی تیم سفیدا دیگه انترنشنل پلیر شی مطیع استه، یک چند سینیر بازیگرای دیگه هم استه، لیکن هم انترنشنل شی کپتن محمد علی مطیع. او، کپتن گفت یار شما گل نمنی، صبر یک دفعه که ایم دفعه ما ترای کنم. انترنشنل پلیر از طرف مغل، هزاره مغل که بازی مونه، هاف نمبر وردی پوش ده، کپتن محمود علی مطیع. اینی هاف نمبر وردی پوش ده کپتن مطیع. آن واقعا خو کدام انترنشنل پلیر نداره، سینیر پلیر نیه، مگر خوب بازی مونه بچای شی، خوب تیم کمبینیشن داره، مگر یک چیز کمزوری مونه فینیشنگ. اگر بیشک. رانا ششته درو، ماهی ره توخ مونه د ای موسم. رانا خوبی؟ آغا دیگه چای رم می‌زنه، چای سیاه ره. به خدا د ای موسم ماهی شی هم توخ کده ری، میره زندگی موگه به خدا. والله زوم کنی دانش برار بسیار پیکسل شی خراب موشه، چون لایف استه، بس کیمره هم ندارین، مینگرنین که بیخی خیټه. دیگه ای خود ازی موبایل که مو لایف مایه دیگه آیفون 7. خوب گزاره موشه خچه. من د پیش زمونی انشاءالله در آینده توخ نی که اگر برابر شونه خوب که می لایف شمو ده. آفساید. برو بخیر، کارت موشه. 5 نمبر وردی پوش ده پلیری هزاره مغل شده. سټاپر، سټاپر که فل بک بخیر. نه، سټاپر آن، سټاپر فل بک. او، بسیار خوب بال بود. پاک هزاره بخیالم که انټر نکده پاک هزاره. دفعه من ډرا توخ کنم، معلوم موشه شمو ره کدوم ټیم منده. او. خوبه دیگه، شمو که ده قرنطین هستین دیگه، ده استیج 4 شمو رسیده شد دیگه. تمام ملبورن بنده، تقریبا کرفیو لگیده. آل هزاره جشن آزادی پاکستان چیلنج کپ تورنمنت، فوتبال تورنمنت 2020، دویمنه راوند شی آغاز شده، دویمنه میچه. هزاره مغول به مقابله شهید یوسفی فوتبال کلب. اولنه هاف شی جاری، اولنه هاف هم تقریبا ده آخریا رسیده، تا بالی 0-0. اولنه هاف هم تقریبا ده آخریا که میچ دره، اولنه هاف شی ختم موشه. هزاره فوتبال اکیڈمی بخیال مه اولنه میچ شی، توخ کنین که 4 بجه شاید شروع شنن. اولنه هاف ختم شده. تا اولنه هاف را هزاره مغول 0 و شهید یوسفی هم 0، 0-0 برابر است. اولنه هاف ختم شده. هر دو ټیما خوب بازی کده، خصوصا شهید یوسفی کلب. د گیلان باری بچه هستن، گینی از مو، لیکن مو وقتی که ریزه بودیم، امی رقم وقتی آل هزاره ختم مشد یا میچا هاف تایم مشد، دیگه مو د ماینه گراوند قد بچای ریزه دیگه یعنی میتر شغل مکد، فقط امروز نلی. تا دویمنه هاف شروع مشه، انشاءالله باز د خدمت شما حاضر مشی. به امان خدا.